ሶስት ብቻ እንፍሳል የመሆኗ ወጅኋሉ መንገዱ أن الكلمة موضوعة لمعنى كلمة مالت لمعنى يسقمطات ነገር ማለት ነው ብለናል አሉ كما مر ትናንት ቀራነው ላይ قول አለው ላይ لفظ موضوع لمعنى ብለው ፈስረዋል ስለዚህ ከሊማ ማለት በማዕና ላይ ሊመራ ያስቀመጡት ነገር ማለት ነው አሉ فكون دالة لا محالة لا بد ولا شك ማለት ነው لا محالة كلمة بمعنى لا يمتمرا ትሆናለች بلا شك ማለት ነው لكون الوضع من أسباب الدلالة وضع من أسباب الدلالة ስለሆነ بمعنى ላይ ከመምራት ምክንያቶች ስለሆነ كلمة بمعنى ላይ ትመራለች አሉ بلا شك ስለዚህ بمعنى ላይ ስትመራ ደግሞ وحينئذ تكون دالة على معنى ማለት ነው بمعنى ላይ ስትመራ ደግሞ فإما أن تكون تدل على معنى غير مستقل بالمفهومية أو لا ስትመራ استقلال بمفهومية استقلال በሌለው معنى ላይ ልትመራ ነው ወይም ደግሞ ባለው ላይ ልትመራ الأول الحرف على معنى غير مستقل بالمفهومية لا يمر حرف نوال والثاني إما أن يدل على اقتران معناها بأحد الأزمنة الثلاثة أو لا إما أن تدل بلوترنا ستمرا دقمو لتمرانو على إما أن تدل على اقتران معناها بأحد الأزمنة الثلاثة وضعه بمتأمر لا لتمرانو ويم دقمو بالمتأمر الأول الفعل بمتأمر لا يمرو فعلنا والثاني الاسم ሳይጣመር ደግሞ በማዕና ላይ የሚመራው على معنى مستقل ስም ነው አሉ ይሄን በማየት ነው ሶስት ብቻ የሆነችው ብለው በዚህ አስቀመጡ وقيد الحرف بقوله جاء لمعنى وحرف جاء لمعنى ብለው የቀየዱት እንግዲህ ቀይድ የሚባለው ነገር ያለው በኢዳፋ ሊሆን ይችላል በወስፍ ሊሆን ይችላል በሌሎችም ነገሮች ሊሆን ይችላል አሁን የቀየደው በምንድነው በወስፍ ምክንያቱም حرفን معطوف ነው በመርፉዕ ላይ جاء هو አለ فعلنا فعل في محل الرفع الحرف ላለው ምንድነው አርገን ምናርበው ወጀሩ ማለት صفه نعت አርገን ነው ምናርበው ስለዚህ ቀይድ የሚባለው ነገር በወስፍም ስለሚገኝ حرف جاء لمعنى ብለው የቀየዱት لإخراج حرف التهجي ይሄ እንግዲህ አያስፈልግም ይላሉ ወደፊት በተሚለውን እሱን ለማውጣት ነው አሉ فلا يكون كلمة يا كلمة አይሆንም جزء الكلمة ይሆናል እንጂ كلمة مستقلة አይሆንም حرف التهجي لمن لعدم دلالته على معنى ስለዚህ ቀውሉን አለው ላይ ይገባል جاء لمعنى ያለው ቀይድ ቀውሉን ስንፈስረው أي لفظ الموضوع لمعنى بلن ስለፈሰርነው እዛው ውስጥ ስለሚካተት የቀይዳ ያስፈልገውም ነበር ይላሉ وكقوله وهذا القيد معلوم مما قبله فلا يحتاج إليه አሁን እንዳልነው ከሱ በስተፊት ካለው ስለሚታወቅ جاء لمعنى ብሎ መቀየዱ እንግዲህ ከሊማ ማለት ቀውሉን ብለን ስንፈስር لفظ موضوع لمعنى በሚለው ስንፈስረው جاء لمعنى ያለውን ስለሚያካትት ይሄ جاء لمعنى ያለው حشو ይሆናል ማለታቸው وقد عدل المصنف رحمه الله حطاب بن صاحب المتممة ما لمالتنا عدل مالت عن عبارة الأصل عن عبارة صاحب الأجرمية كساتشو عبارة تزنبلوا إلى فجعل هذه الثلاثة أي الاسم والفعل والحرف أقساما للكلمة تقسيم من دنا بلنا من تقسيم الكلي إلى جزئياته ضابطنا سالفنا لا كلمة أقسام رجو من تقسيم الكلي إلى جزئياته لا للكلام صاحب الأصل نزل سوست لا كلام نبر أقسام يا رجو أقسامه ثلاثة
ነው የሚሉት ከላም الكلام هو اللفظ والمركب والمفيد بالوضع ብለው واقسامه ነው የሚሉት اقسام الكلام ከዛ ይሄኛው ተዘንብለዋል ለምን اذ لا يصح جعلها اذ እንግዲህ تعليليات ማይል ያረጉት تعليل ነው وقد عدل ላለው የተዘነበሉት ለምንድነው የዛን عبارة الاصل እንትተው نين ሶስቶችን ለከሊማ አቅሳም ያረጉት ለከላም ሳያረጉ لانه لا يصح جعلها اقساما له نزل ሶስቱን ለከላም አቅሳም ማረግ ስለማይበቃ ነው አሉ لا من تقسيم الكلي الى جزئياته وهو ظاهر ትናንት ضابطን ተናግረናል الكلمه اسم الكلمه فعل الكلمه حرف ይያል مقسوم مبتدا ያረግን አቅሳሙን ምን ልናረግ ልችል ነው ብለናል خبر ልናረግ አሁን እንደዚህ ማድረግ አይቻልም ወይ ግልጽ ነው ምን ልትላት ይችላል ያጀባ الكلام ምን ልንልና እንችላለን الاسم كلمه ልንል እንችላለን ብለናል ትናንት الاسم كلمه طيب الاسم كلام ልንል እንችላለን ወይ الفعل كلام ይሄ ضابط ስለማይቻል ለዚህ ነው የተዘነበሉት አሉ ስለዚህ من تقسيم الكلي الى جزئياتهم اقسام ማድረግ አይቻልም እነን ሶስቱን ለከላ ولا من تقسيم الكل الى اجزائه በዚህም በኩል አይቻልም تقسيم الكل الى اجزائه ላይ ደግሞ ضابطu ምንድነው ያሸበ አንድ ነገር ኩልን الى اجزائه ነው ምን ከፍለው ካል እነዛ አጅዛዎች በሙሉ ካልሆን ካልመጡ ካልተካተቱ ምን አይገኝ ማህየተ المقسوم አይገኝ وليس هكذا هنا ይሄ ደግሞ ሶስቱም መምጣታቸው ሸርጥ አይደለም ከላም ሊገኝ ዘንድ ካንዱ ብቻ ይገኛል ብለናል ከስም ብቻ ይገኛል ወይ ከስምና ከፊዕል ብቻ ይገኛል ስለዚህ ولا من تقسيم الكل الى اجزائه ይሄም አይሆንም ማለት لتوقف صدق اسم المقسوم فيه على جميع اجزائه ይሄም አይሆንበት ምክንያቱ ምንድነው የመቅሱሙ ስም صدق መሆኑ መስደቁ ስለሚወቀፍ فيه ማለት بتقسيم الكل الى اجزائه على جميع اجزائه ማለት አጅዛዎቹ በሙሉ በመገኘታቸው ላይ ተወቁፍ ስለሚያረግ والكلام بخلاف ذلك كلام ደግሞ አሁን ባልነው ግልባጭ ነው ሁሉም አጅዛዎቹ ሳይገኙ ምን ሊያረጉ ይችላል ይያሉ ነው كلام ራሱ ይገኛል ነው بخلاف ذلك لا لو ደግሞ ማስረጃ ሲያመጡ تعليل لان ماهيته اي ماهيه حقيقه الكلام كلام حقيقه توجد في الاسماء فقط اسموች ላይ ብቻ ትገኛለች አሉ ማንና ማን ቀርተው فعلنا حرف بايمጡ ስለዚህ ምን كلامን ወደ ሶስቱ መክፈል من تقسيم الكل الى اجزائهم ሊሆን አይችልም ነው ومنها ومن الافعال ማህየተ الكلام ደግሞ ከስሞችና ከፊዕሎች ብቻም ሊገኝ ይችላል ስለዚህ ለዛ ነው ይሄ صاحب المتممه كعباره الاصل تزنبله ثلاثاዎቹን ሶስቱን ስምና ፊዕልና حرفን اقساما للكلمه لا للكلام ያረጉት ለከላም እነሱን አቅሳም ማረግ من تقسيم الكلي الى جزئياته ولا من تقسيم الكل الى اجزائه سلما አይሆን ስለማይመች ነው አሉ እንግዲህ ተቅሲም الكل الى اجزائه ሰከንጀቢን በሚሉት ይመስላል ይሄ ሰከንጀቢን የሚባለው ነገር ከማርና ከውሃና ከخل የሚሰራ ነገር ስለዚህ السكنجبين عسل وماء وخل بنل من تقسيم من يبالال من تقسيم الكل الى اجزائه لانه لا يتحقق السكنجبين الا من هذه الاشياء الثلاثه معا አንዱ ከጎደለ አይገኝ كلام ደግሞ እንደዛ አይደለም ለዚህ ነው ብለው ያስቀምጣል ከዛ ተርቲቡ በስም ለምን ጀመሩ ፊዕልን ሁለተኛ ለምን አደረጉ حرف ሶስተኛና መጨረሻ ለምን ሆነ ለሚለው وقدم الاسم في الذكر እንግዲህ ሶስቱን ለከሊማ አቅሳም አድርገው ሲያበቃ ሲያወሱ ስምን ያስቀደሙበት ምክንያት لصموه على قسيميه
سمو ارتفاع مالتنا الارتفاع والعلو كهولت بالنجروቹ كف ያለ ስለሆነ ከፊዕልና ከሐርፍ ማለታቸው ነው ቀሲም ማለት ጓደኛ لاستغنائه عنهما كف ያለበት ምክንያቱ ደግሞ ይሄ ኢላው ኢላ ስለሚብቃቃ ራሱን ችሎ كلام ሊከወን ስለሚችል ከስም ብቻ استغنائه اي الاسم عنهما اي عن قسمي الفعل والحرف واحتياجهما اليه فعلنا حرف ደግሞ ወደ ማን ይከጅላል ወደ ስም ስለሚከጅሉ ዑሉውና ارتفاع ስላለው በስም የጀመረው ለዛ ነው አሉ አንደኛ ኢላ ይሄ لسموه ሁለተኛ ኢላ ولأصالته في الإعراب إعراب ላይ ደግሞ ጥንት መሰረታዊ ስለሆነ ነው ስም አሉ وأتبعه بالفعل أتبعه الفعل ይቻላል فعልን ደግሞ ሁለተኛ አድርገው ያመጡት ስምን فعልን አስለጥቀው ያመጡት لكونه أي الفعل فعل ስለሆነ ነው አሉ يقع جزء الكلام جزء للكلام جزء الكلام ይቻላል የከላም احد جزء الكلام ሆኖ مسند ሆኖ ሊመጣ ስለሚችል እንግዲህ ቃመ ብለን ምን እንላለን ዘይዱን ስለዚህ مسند اليه ስም ይሆናል مسنዱ ምን ይሆናል فعل ስለሚሆን احد جزء الكلام ወይ جزء الكلام ሆኖ መምጣት ስለሚችል ሁለተኛ فعልን ያመጡት ለዛ ነው ሌላ ደግሞ ሁለተኛ ኢላ ولحلوله محل الاسم فعل اسم ቦታ ላይ ስለሚያርፍ የስምን አዘጋግ ስለሚዘጋ እንግዲህ خبر የሆነ حال የሆነ ሌላም وصف የሆነ ምናምን ስለሚመጣ ሶስተኛ ኢላ ودخول الاعراب في بعض انواعه فعل ደግሞ ተወሰኑ አካሎቹ ላይ اعراب ስለሚገባ አስል እንኳን ባይሆን እሱ ላይ የሚተዓረብ فعل ስላለ ይሄ እንግዲህ ኑን التوكيدና ኑን الاناث ያልገቡበት ሙዳሪዕ ሙዕረብ ሆኖ ስለሚመጣ بأي نوع من الانواع حرف ላይ ደግሞ ምን አይገባ ማይገባ اعراب ምን ይሆናል حرف ላይ ይገባ حرف ሆኖ معرب يلم طيب ስለዚህ ነው አሉ واذا عرفت ان الكلمه تنقسم الى اسم وفعل وحرف እንግዲህ حرفን ያስአخረው ከዚህ ሁሉ ባዶ ስለሆነ ነው እንላለን ወደ ሶስት የሚከፈሉ መሆናቸውን ካወቅ واردت تمييز بعضها عن بعض لتظهر فائده القسمه የቂስማው ጥቅም ግልጽ እንዲሆንልህ فالاسم الاسم من عنوان ያስቀምጣል ሰዓታችን አለቀ አላህ ያግራው ነገር ربنا يسهل علينا الامور يا شباب ትንሽ ችግር ያለ ነገር ሆኗል አላህ Subhanahu Wa Ta'ala فرجا ومخرجا الله ያርግልን ሰላም አለይኩም